سلام، من طاهرم و چوخ خوش گلیبسیز بو ویدیویا. بیر تزه هفته و بیر تزه ویدیولار، گئدک گؤرک نمنه‌لر یوللاییبسیز بیله‌زه. سابسکرایب و بلاک یادینیزدان چیخماسین، کئچین گئدک. خب، امیر آقا. 5000 دلار تا 10000 دلار به جیب بزن که همین ماه. آها. نییه فیکیرسیز بیز ائله‌ینده جذاب اولورسوز؟ Hüseyin niye gelmedi bugün acaba? Güzelim yemeği kaçırdı. گده حسین. وا، بیلمیرلر گؤره‌سن. Oh my God، سر گوونده. Yes, baby, yes. خب، بورادا مرد عنکبوتون فیلمیدیر. بوندان نه قدر میکس دوزلتدیلر، نه قدر ادیت ووردولار. یعنی، بو فیلم دوزلتمیشلر، بیر شئی گؤرموشدوم. بو نمنه‌دیر، بیلمیرم. نه؟ بو تزه ایدی، قشنگ ایدی بو. وقتی بعد از 10 سال معلمتو می‌بینی، کاش می‌شد ما هم این حرکتو بزنیم. نه حرکت ووروب گؤره‌سن؟ والله مش فاكرك. أنا أحمد، أستاذ درسني رياضيات. احمدم اوستاد. ریاضی معلمیمیز ایدین. تذكر أستاذ أيام اس تكعيب زائد اس تربيع كم يسوي؟ یادینا گلیر. اس به توان دو علاوه اس به توان دو نئچه اولور؟ تذكر الزاوية الحادة والزاوية المنفرجة؟ وكمان فاكر المنفرجة؟ ابراهیمی دوشدن آلماز اولسا. عبد الله في البيت. ابراهیمی دوشدن آلماز اولسا. ممكن أعرف شنو استفدنا من هالأسئلة في حياتنا؟ توفک چیخار. في شنو نفعتنا؟ خفت لا أستاذ؟ أتغشمر معاك. بس بعد ماذا يفعل عبد الله في البيت؟ والله مش فاكر. من هله بیلمیرم عبدالله ایبلری. آخی سؤالی بو جور سوروشور. عاشیقین آقام، زیریللاما بسدیر. ساسینین سسینی آل. نمنه‌دیر ایندی یوللاییبسان منه، داداش؟ من بیلمیرم، بتمنده بورادا نماز جماعتدیر، هه؟ داداشیمیز بونو یوللاییب، یازیب کامنتلرینه باخ. خب، بو اؤزودور. وای، نه قدر بنزی. عاطفی، این رابطه وقتی با رفیق نابینات وارد رابطه می‌شی. پول گوشی و ایرپاد و تمام خرجی که تو کافه برات کردم و بزن به حسابم. باشه کثافت. داش چی شده؟ یاشاسین آذربایجان. یاشاسین آذربایجان. بو لیتو ایله کئچیردیلر، بیر دنه برنامه‌ده اوخوردولار اؤزلری لایو. بیلیرم هانسیدیر. چره‌دن داش گلیر، گلینمی یازیب؟ خمار گؤزون یاش گلیر. آقا بابک رزاقی، بیر شئی ده باخمیشدیق فیکریم ریلزلرینه. از زنش خواسته که لامپ کم مصرف هوشمند بخره، ولی زنش رفته این لامپو خریده که با صداش روشن می‌شه. Normalde bir yere gitse arardı beni. Ben buradayım, buradayım dedi. Ölmüş kızım, ne soracaksın? Yok, öldüğünden beri beni hiç arayıp sormadı. Bağlantı kesilmiştir hayatla. Aşkım, Sırat Köprüsü çok kalabalık, mahşer alanı gibi. Sonra ararım. Mezarı açıp bakın. Başına bir iş gelmiştir belki. Girişte telefonları topluyorlar. دئییر، اؤلندن سونرا هئچ مندن خبر آلمادی. دئییر، بیر نفر کامنت قویوب، مزاری آچین، باخین، گؤرون نه، بلکه بیر نیرانچیلیق وار. گده اؤلوب، نه جور سنه پیام وئرسین؟ عجب. بیلمیرم، سفیهدیر بعضی آداملار. می‌خوای گوشات چجوری بشه؟ عادی بشه دیگه، مثلاً مثل خوب، مثل بقیه بشه. خب. این از بعد عمل مجیده. بله، آقا مجید یاپیشدیردیلار. قبلاً 700 دنه کانال توتاردی، الان فقط شبکهٔ نسیمی توتور. او دا دیقیر پارازیت ایله. لامذهبلر، حداقل بیر دنه سیاری یئری قویایدینیز. دقت چکمک اولایدی هئچ اولماسا. بیلمیرم. Önce temizleyelim. Haydi tabip. طبیب، سن ائله‌مه بنیم یاراما. هارا تمیزلیر؟ اورا ائله، اورا ائله بودور. Elleme diyor. شهاب عباسی از بازی ترسناک متنفر. نه زامان اویناییبدی؟ نه زامان اویناییب؟ Don't Scream-دیر بو. بو دانیشیرلار، نییه قطع اولمامیر؟ میکروفونو احتمالاً باغلاییبلار. Don't Scream. آه. اول آپدیت ایدی. قورخمالی. ایکینجی آپدیتیمیز اوینادیق، بو جور قورخمالی دئییل. سختی ائله‌ییب. Ha, tamam, yok, sıkıntı yok. بو سینیردیر، شئی، سوغوسون دا سن اوشومه. تلفونلا دانیشیر. Tamam. Sen çık, ayrıldın mı? Ananı... Pardon, dur bir dakika, pardon. آقا، اونون آناسی. آقا ائلیار 1399. اوه، اوه، اتوبوس، اتوبوس. وای. موزیکی فیکریم کپی‌رایت آلاجاق. آها، یئر بوشالدی. قاچ. 35 نفر ایندی قاچاجاق او یانا. Bunun örümceği. Eller buz gibi, karpuz gibi. Kodum tipini. آرایشگاه تا چند سال، چند باشین یووان ایمپراتور بادا. سامیار، می‌دونستی ما تو رو از پرورشگاه آوردیم؟ آره، حداقل منو انتخاب کردن، تو رو تو کاسه‌شون گذاشتن. نمی‌خوای چی بگی ماما؟ سامیار. بلد نیستی جوابشو بدی، اینقدر پررو شده دیگه. خیلی نفهم و گاوی، سامیار. سارینا، سارینا. کم گلدین، گلدین رکب ووراسان، رکب یئدین، ناراحت اولدون. به نظر شما مردها بیشتر به این دنیا کمک کردن یا زنها؟ معلومه خانوما. خانوما. مطمئنی؟ بله. ولی اولین کسی که روی کرهٔ ماه قدم زد، مرد. سن ایشیم یوخ کیمدیر. اگر واقعاً سؤزون بودور کی، خانیملار آشاغی دئییللر، برابردیرلر، گرک دئمه‌یه‌سن خانیم‌ها. گرک دئیه‌سن ایکیسی ده بیر. آمما گله‌سن اؤزون قووزویاسان، دئیه‌سن 100% خانیملار. بو یعنی کی، سن ایسته‌میرسن کیشیلرله برابر اولاسان. سن ایسته‌ییرسن کیشیلردن بهتر گؤرسنه‌سن. و من دانیشماییم. اؤتور. بقیه که دارن می‌گن جواب سوال دو می‌شه الکترون. منی که نوشتم حضرت زینب. Oh no. خوب، عزیز دوستلار، چوخ ممنونام کی، بورایا باخدینیز. اگر بو ویدیودان خوشونوز گلدی، چوخ ممنون اولارام ویدیونو لایک ائله‌یه‌سینیز و کانالیمیزی سابسکرایب. گلن ویدیویاجاق هله‌لیک، گؤروشریک.